واو نون زبر ون، نون کھڑ زبر نا، ون نا، شین زیر شی، ون نا شی، تو کھڑ زبر تا، ون نا شی تو، تا زیر تی، ون نا شی تو تی، واو نون زبر ون، نون جیم زبر نج، ون نج، میم زیر می، ون نج می، کاف واو پیش کو، وا زیر وی، کووی، را تا زبر رت، کووی رت، میم پیش مو، تو ہا زبر تہ، متہ، ہا زبر ہا، متہا، را زبر را، متہارا، تا دو زبر تن، متہاراتن، سین یا پیش سو، یا زیر ی، سوی، را تا زبر رت، سیرت، یا زال زبر یز، زال کاف زبر زک، یا زک، کاف زبر کا، یا زک کا، را پیش رو، یا زک کرو، لام زیر لی، یا دال زبر ید، دال با زبر دب، لی یا دب، با زبر با، لی یا دب با، را واو پیش رو، لی یا دب برو، زال را پیش زر، را یا زر ری، زری، یا زبر یا، ذریہ، تا زبر تا، ذریاتہ، ہا الٹا پیش ہو، ذریاتہ، میم زا پیش مز، زا، میم زبر زم، مزم، میم زیر می، مزمی، لام پیش لو، مزملو، میم دال پیش مد، دال سا زیر دس، مدس، سا زیر سی، مدسی، را پیش رو، مدثرو، عین زبر ا، لام نون زبر لن، علن، نون نون زبر نا، علنا، با یا زیر بی، علنبی، یا زیر جی، علنبی جی، یا سین زبر یس، سین، میم زبر سم، یس سم، میم زبر ما، یسمع، عین واو پیش او، یسمعو، نون زبر نا، یسمعون، عین لام زیر ال، لام یا زیر لی، الی، یا واو پیش یو، الیو، نون زبر نا، الیونا، یا زا زبر یز، زا، کاف زبر یا زبر یا، زا کاف زبر زک، کاف کھڑا زبر کا، یا زک کا، یا زا زبر یز، زا کاف زبر زک، یا زک، کاف کھڑا زبر کا، یا زک کا، میم زیر می، نون تا زبر نت، مینت، تی، تا یا زبر تی، مینت تی، یا زیر یہ، مینت تی، با کھڑا زبر با، مینت طیبا، تا زیر تی، مینت طیباتی، حمزہ نون زیر ان، نون زا زبر نز، ان نز، زا نون زبر زن، ان الظن، نون زبر نا، ان الظن، میم دال زبر مد، دال زال زبر دل، مند، واو نون زبر ون، نون کھڑ زبر نا، ون نا، شین زیر شی، ون نا شی، تو کھڑ زبر تا، ون نا شی تو، تا زیر تی، ون نا شی تو تی، واو نون زبر ون، نون جیم زبر نج، ون نج، میم زیر می، ون نج می، کاف واو پیش کو، وا زیر وی، کووی، را تا زبر رت، کووی رت، میم پیش مو، تو ہا زبر تہ، متہ، ہا زبر ہا، متہا، را زبر را، متہارا، تا دو زبر تن، متہاراتن، سین یا پیش سو، یا زیر ی، سوی، را تا زبر رت، سیرت، یا زال زبر یز، زال کاف زبر زک، یا زک، کاف زبر کا، یا زک کا، را پیش رو، یا زک کرو، لام زیر لی، یا دال زبر ید، دال با زبر دب، لی یا دب، با زبر با، لی یا دب با، را واو پیش رو، لی یا دب برو، زال را پیش زر، را یا زر ری، زری، یا زبر یا، ذریہ،
تا زبر تا ذریاتہ ہا الٹا پیش ہو ذریاتہ میم زا پیش مزا میم زبر زم مزم میم زیر می مزمی لام پیش لو مزمیلو میم دال پیش مد دال سا زیر دس مدس سا زیر سی مدسی را پیش رو مدسیرو عین زبر لام نون زبر لن علن نون با نون زبر نا علن با یا زیر بی علن نبی یا زیر جی علن نبی جی یا سین زبر یس سین میم زبر سم یس سم میم زبر ما یسم مع عین واو پیش عو یسمعو نون زبر نا یسمعون عین لام زیر لام یا زیر لی الی یا واو پیش یو الیو نون زبر نا الیونا یا زا زبر یز زا کاف زبر زک یا زک کاف کھڑا زبر کا یا زک کا میم زیر می نون تا زبر نت می نت تا یا زبر طی یا زیر یی منت طی با کھڑا زبر با منت طیبا تا زیر تی منت طیباتی حمزہ نون زیر ان نون زا زبر نز ان نز زا نون زبر زن ان الظن نون زبر نا ان الظن میم دال زبر مد دال زا زبر زل من مد زل لام زا لام زیر زل لام پیش لو مد الزلو شین را زبر شر را نون زیر رن شر رن نون فا زبر نف فا کھڑا زبر فا شر نف فا سا کھڑا زبر سا شر نفسا تا زیر تی شر نفساتی یا پیشو حا با زیر حب یحب با با تا زبر با تا پیش بت یحب تا واو زبر تو یحب تو واو زبر وا یحب التوا با یا زیر بی یحب التوابی نون زبر نا یحب التوابین را با زبر رب با سین پیش بس رب سین زبر سا رب السا میم کھڑا زبر ما رب السما واو کھڑا زبر وا رب السما وا تا زیر تی رب السماواتی حمزہ زبر حا تا زبر حت احت حا تا زبر حت تا پیش تو احت تو با زبر با سین تا زبر ست سین تا زبر ست تا زبر تا ست تا با ست تا نون خا زبر نخ لام قاف پیش لک نخ لک لام کاف پیش لک کاف میم پیش کم نخلقم قاف دال زبر قد کاف دال زبر کاف تا زبر قد تا زبر تا قد تا با یا زبر بی یا زبر یا قد تبیا نون زبر نا قد تبینا حمزہ عین زبر با دال زبر بد عبد با تا پیش بد تا میم پیش تم عبدتم حمزہ زال زیر از حمزہ ضا زبر از ضا زبر ضا از ضا لام زبر لا از ظالا میم واو پیش مو از ظالمو قاف دال زبر قد دال زبر دا قد دا خا زبر خا قد دا خا لام واو پیش لو قد داخلو حمزہ زال زیر از زال زبر زا از زا ہا زبر ہا از زاہا با زبر با از زاہا با